قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموتشينا هاتوتشي إن شاء الله بزاريو كفل غزياتشيني منا يودقمو 59ኛ ክፍላችን ምናይ ነው የሚሆነው። ባለፈው ስለ መስደር ተምረናል። ما هو المصدر እንዳንረሳው إن شاء الله تعالى። በዛሬው ዕለት ደግሞ مفعول المطلق طبعا መፋኢሎች 5 ናቸው እንላለን። 5 ናቸው። ከአምስቶቹ የመጀመሪያው مفعول به ነው፣ እሱ ይታወቃል። ሁለተኛው مفعول مطلق የሚባለው ነው፣ አሁን የምንማረው ይሆናል። مفعول مطلق مصدر ነው እሱ لكنه ينتصب። ሶስተኛው مفعول معه ይባላል። አራተኛው مفعول فيه ይባላል ወይም ظرف የምንለው ነው። አምስተኛው مفعول له مفعول لأجله የሚባለው ነው። ሁላቸውም ይመጣሉ إن شاء الله تعالى። እና ይሄ مفعول مطلق የሚባለው ከአምስቶቹ መፋኢል አንዱ ይሆናል። قال المصنف رحمه الله ሲያብራራ ለን ይሄ ምን ይላል? وأوجبت له النحاة النصب مفعول مطلق እኮ ነህዮች ነስብ አጽድቀውለታል፣ ዋጅብ አድርገዋል። مفعول مطلق የሚባለውን ከقولهم ማለታቸውን ይመስል ضربت زيدا ضربا ضربت زيدا زيدን መታሁት ضربا መምታትን። አሁን ضربا ያለው ነው መሐል الشاهد ضربا هذا مفعول مطلق ነው ضربا ያለው زيدን እሳ مفعول به ነው خير። ስለዚህ زيدን እና ضربا ሁላቸውም የضربቱ ማዕሙሎች ናቸው። زيد مفعول به ነው፣ ضربا مفعول مطلق ነው። እዚህ ላይ وأوجبت له النحاة النصب አለው ላይ له ያለው في البيت الأول والمصدر الأصل وأي أصل ያለው ላይ ነው የሚመለሰው። له ማለት አይል المصدر طيب። ያኛው ተሳውሱ ከሆነ ባለፈው ትምህርታችን ላይ مصدر من حيث هو ነው የሚያወራው። من حيث هو ማለት مرفوع ቢሆን مجرور ቢሆን منصوب ቢሆን مصدرነቱ ብቻ ነው የሚያወራን ያለው። አስሉ እሱ ነው እያለን ያለው خير። كونه أصلا كون المصدر أصلا ليس مقيدا بكونه مفعولا مطلقا. أصل مهون يمصدر باهري ነው እንዳጠቃላይ واضح يا جماعة። فلذلك ይሄ ከመሆኑ በመነሳት ለሁም ሚለውን እዚህ ጋር ወደ ማስተር ስንመልሰው ከማስተር ውስጥ ወደ ግማሹ ነው። بشرط كونه مفعولا مطلقا فقط مفعول مطلق ላይ ብቻ ነው የሚመለሰው። ማስተር مفعولا مطلق የሚሆነው ላይ ብቻ መርፉዕና መጅሩር ላይ ሳይሆን። ምክንያቱም ነስብ ይወጅብለታል ሊልህ እኮ ነው። ነስብ ይወጅብለታል ከተባለ አይ يشترط أن يكون ماذا مفعولا مطلقا ማለት ነው። مفعولا مطلق የሆነው ማስተር ነው የተፈለገው ለማለት ነው። ገብቷችኋል አባባሌ? طيب። ስለዚህ ይሄን ምን ይሉታል? استخدام ይሉታል። الاستخدام هو إرجاع الضمير هو ذكر الشيء لمعنى وإرجاء الضمير إليه لمعنى آخر مرادا بذلك الضمير معنى آخر. من مالتنا عندن قال ታመጣዋለህ ስታመጣው ትርጉሙን አስበህ ነው። ያ ትርጉም ራሱን የቻለ ትርጉም ነው። ሌላ ضمير ታመጣለህ እዚህ ጋር ضمير ታመጣለህ። ይሄ ضمير ወደዚህኛው ቃል ነው የሚመለሰው። መጀመሪያ ወደ ጠቀስከው ቃል ላይ ሲመለሱ ላይ ግን ሌላ ትርጉም ታስቦበት ነው። የመጀመሪያው ትርጉም ሳይሆን ሌላ ትርጉም ذكر الشيء لمعنى ይሉታል። አንድ ነገር ለአንድ ትርጉም መጥቀስ ثم تأتي بالضمير ከዛ ضمير ታመጣለህ። ያ ضمير ወደዛ ቃል ወደ شيء ነው የሚመለሰው ሙራደን به معنى آخر
ሌላ ትርጉም ተፈልጎበት ምሳሌ ተመልከቱ والمصدر الاصل ሲል ዛኛው ቤት ላይ ባለፈው درس ላይ مصدر من حيث هو የተፈለገው ብለናል يعني يدخل المرفوع والمجرور والمنصوب اصل በመሆን የሁሉም ባህሪ ስለሆነ خير ከዛ واوجبت له ሲል له ያለው ضمير የሚመለሰው ወደ مصدر ነው لكن ወደ مصدر ሲመለስ بشرط كونه مفعولا مطلقا مفعولا مطلقا ስለዚህ በግማሽ ነው ይሄ استخدام ይባላል استخدام ሌላ አይነትም አለ ሁለት ضميሮችን ታመጣለህ አንደኛውን አንድ ማዕና አስበህ ትመልሳለህ ያኛውን ضمير ደግሞ በሌላ ማዕና አስበህ ትመልሳለህ ቃሉንም ቢሆን ያው ነው አንድን ቃል ሁለት ሶስት ብትደጋግመው ትርጉሙ እየተለያየ ከሆነ እንደ استخدام አይነት ነው ግን ضمير ላይ ነው ብዙ ጊዜ የሚሉት ተግባባን ስለዚህ ይሄ استخدام ይባላል ማለት ነው ይሄ የበዲእ ፈን ነው واللف والنشر والاستخدام ايضا وتجريد له اقسام الى الجوهر المكنون رحمه الله تعالى عليه على صاحبه واوجبت له النحاة النصب كقولهم ضربت زيدا ضربا كذي بيت من نصب እንግዲህ ما هو حكم المفعول المطلق مفعول المطلق حكمه ምንድነው بتبال قول حكمه النصب بل وجوب النصب قال تعالى وكلم الله موسى تكليما مفعول مطلق የትኛው ነው تكليما ያለው مفعول مطلق ይባላል والصافات صفا هذا مفعول مطلق كذلك جزاؤكم جزاء موفورا ايه جزاء موفورا يالو አይደለም ሱናአተنا جزاء يالو هو مفعول مطلق خير يا جماعه طيب مفعول مطلق من نصبه واوجبت له النحاة النصب على እንጂ عامل አልተናገረም በምሳሌው ብቻ በፊዕል አድርጎ ነው የመጣው አስሉ እሱ ስለሆነ ከقولهم ضربت زيدا ضرب አንደኛ ينصب بالمصدر المفعول المطلق ينصب بالمصدر مفعول مطلق بمصدر بامساياው ማለት ነው ይነሰባል وهذه الآية تدل على هذا جزاؤكم جزاء جزاء ሁለቱም ላይ እኮ جزاء ነው ቃሉ አይደል مصدر صيغته مصدر ሁለተኛው جزاء منصوب የተነሰበ ነው بجزاء الأول يما جزاؤكم ያለው ነው የነሰበው اذا المصدر ينصب المفعول المطلق مثلا أعجبني جلوسك قعودا أعجبني جلوسك قعودا جلوس ميلو فاعل لا أعجب قعودا مفعول مطلق لما لجلوس لا فاعل مالن أعجبني جلوسك قعودا واضح يا جماعة إذا باء أمسايا للنصب كلام هذه واحدة ثانيا ينصب بالصفة بصفة ينصبان بالصفة مالت باسم الفاعل بصفة مشبهة بصيغة مبالغة يسر رجلان مثلا أنا ضارب زيدا ضربا هم ضارب يالون يسرهم قال تعالى الصافات صفا هم مفعول مطلق عامل هو صافاتكو اسم فاعل جمع كون اسم فاعل واضح يا جماعة إذا ينصب بالوصف أيضا ሶስተኛው ዋናው ይሄ ነው بالفعل ነው سواء كان ماضيا كلم الله موسى تكليما أو مضارعا يضرب ضربا أو أمر اضرب ضربا قل ما شئت فعل ብቻ مفعول مطلق መስራት ይችላል لذلك قال ابن مالك رحمه الله بمثله أو فعل أو وصف نصب وكونه أصلا لهذين انتخب له في الألفية رحمة الله تعالى عليه طيب ስለዚህ مفعول مطلق በእነዚህ ነገር ይነሰባል مفعول مطلق لا بد من بيان فوائده የመፍዑል ሙጥለቅ ጥቅም ምንድነው ትርጉሙ ምንድነው ብትሉ አንደኛ መፍዑል ሙጥለቅ ሙአኪድ ይባላል ሁለተኛ ሙበይድ ሊነውዕ ይባላል ሶስተኛ ሙበይድ ሊልዓደድ ይባላል ሶስት ብቻ ናቸው عليكم بحفظها እነዚህ በደንብ መታፈዝ ብቻ ነው ያለባችሁ በጣም سهل ነው ይሄ طيب ሙአኪድ የሚባለው ቀጥታ መስደሩን ብቻ ወደ ምንም ነገር ሳይጠጋ ሲመጣ ነው مثلا شوف ضربت ضربا توكيد ብቻ ነው وكلم الله موسى تكليما تكليم ያለችዋ ከለመ ውስጥ ያለችዋን ሐደስ ብቻ ነው የሚያጠናክረው አለቀ
فعلون يأكدون كفعل وسط ያለችዋን حدث ግማሽ ማዕናውን ነው በነገራችን ላይ የሚያክለው ማዕናን ተضمኑ ይነው እንጂ ጊዜውን ጋር ግንኙነት የለውም ضربን ያልከው ከضربቱ ላይ ወቅቱን የሚመለከተው ነገር የለም واضح يا جماعه فهذا يسمى ايش مصدرا مؤكدا ሁለተኛው ሙበይን ሊነው የሚባለው ሙበይን ሊነው የሚባለው ደግሞ የግሱን አፈጻጸም ነው የሚያሳየው ምን አይነት እንደሆነ مثلا يكون بالاضافه مثل قوله تعالى اخذناه اخذ عزيز اخذ عزيز አሁን اخذ مفعول مطلق ነው عزيز ወዳለው ተضيفال ግን ይሄ اضافه አያያዙ ምን አይነት እንደሆነ ነው ضربت ضرب الامير ايه ضربت ضرب الامير አሁን باضافه تخصيص ተገንቷል باضافه تخصيص ተገንቷል በሲፋም ሊሆን ይችላል ضربت ضربا شديدا በአለም ሊሆን ይችላል ضربت الضرب الضرب المعهود የአሚር ሊሆን ይችላል ወይ ያንተ ድሮ ይሰራው ሊሆን ይችላል واضح يا جماعه ስለዚህ የተወሰነች የግሱን አይነት ايه نوع من انواع ايش نوع من انواع التخصيص كمتا مبين للنوع يبالها بل طيب جزاؤكم جزاء موفورا مثلا مبين للنوع مكنياتهم موفورا يميلوا سنبه وصفه بموفورا موفورا بالو ስለተገለጸ ማለት ነው ሌላው مبين للعدد ያልነው ነው እሱ ተስኒያ ወይም ጀም ወይም ደግሞ ታኡል ወዳ አስገብታን ضربت ضربه واحده ضربت ضربتين ይሄ ተስኒያ ضربت ضربات ይሄ ጀም ነው ገባችሁ يا جماعه فلذلك مفعول مطلق معناه مواق جدال بالحقيقه ብዙ فوائد አለው لان هذا مفيد في الكتاب وفي السنه قرآن حديث ላይ አገልግሎት ሰጥቶ ታገኙታላችሁ فلذلك لابد من فهم معنى المفعول المطلق ከዚህ ከሶስቱ አይወጣም የመጀመሪያው ሙአክር ነው ሙበይን ሊነው ነው ከዛ ቀጥሎ ايش ሙበይን ሊነው ቀጥሎ ሙበይን ሊልዓደድ ይሄ ነውና እነዚህ ነገሮች መታወቅ አለባቸው ካፍታ በኋላ እንገናኛለን السلام عليكم ورحمه الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته ثم قال المصنف رحمه الله وقد أقيم الوصف والآلات مقامه والعدد الأثبات نحو ضربت العبد سوطا فهرب واضرب أشد الضرب من يغشى الريب واجلده في الخمر 40 جلدة واحبسه مثل حبس مولا عبده يلعن ويريد بهذا بزيه مصنف رحمه الله يفلقوا من جنو مفعولا مطلق ميبالو النقر تكتو ميمتو نقروች አሉ مناب المصدر مناب المفعول المطلق في الانتصاب በመነሰብ እሱን ተከተው የሚመጡ ነገሮች አሉ መፍዑል ሙጥለቅ ነው የሚባሉት እነሱ ግን ማስተር ላይ ሆኑ ይችላሉ ተባባን ያ ጀማዓ ከዚህ በመነሳት መፍዑል ሙጥለቅና ማስተርን በተመለከተ بينهما عموم وخصوص وجهي او بينهما عموم وخصوص مطلق ይላሉ لابد من فهم هذا شوفوا ማስተር ብሎ ማለት ባለፈው ዴፊኒሽኑን ገልጸናል مرفوعንም መንሱብንም መጅሩም የሚይዝ ነው ብለናል خير مفعول مطلق ብሎ ማለት ደግሞ በመነሰቡ ሸርጥ ነው ብለናል ባይሆን ከመስደር ውጭ مفعول مطلق ሊሆን ይችላል ከመስደር ውጭ አሁን እዚህ ላይ የሚጠቅሰው እሱ ነው مثلا ضربت العبد سوطا እንመጣበታለን ግን ضربت العبد سوطا سوطا ምንድነው ኢራው ብትባል مفعول مطلق ነው የምትለው هل هو مصدر ነው ወይ አይደለም አይደለም ስለዚህ ምን ሆነ ማለት ነው ضربت ضربا وكلم الله موسى تكليما እዚህ ላይ اجتمع المصدر والمفعول المطلق تكليما ያለው ተፈለክ مصدر ባለው حقيقه مصدر ስለሆነ ለከለመ فعل تفعيل ስለሆነ كفلك مفعول مطلق باله لأنه انتصب اجتمع المفعول المطلق والمصدر في مثال واحد أي في قوله وكلم الله موسى تكليما خير طيب ሁለተኛው مفعول مطلق ብቻውን ይሆናል مصدر ብቻውን ይሆናል مثلا ضربك ضرب شديد ضربك ضرب شديد ضرب ما صيغته بله من تلኛለ هو مصدر طبعا هو مصدر
لكنه هل هو مفعول مطلق؟ مفعول مطلق نو قن عدلا لأنه مرفوع ضرب مثلا ضربك ضرب شديد طيب يا جماعة خير سلازي انفرد المصدر بالمرفوع وبالمجرور كذلك طيب ضربت صوتا يالو السا ضربت صوتا يالو مفعول مطلق نوي عوانو مصدر نوي عدلا إذن انفرد المفعول المطلق عن المصدر بما ينوب عن المفعول المطلق المصدر الأصلي واضح يا جماعة إذن بينهما عموم وخصوص وجهي مادة الاجتماع مادة الافتراق أسفل لقاج صوست مثالي أسفل لقاج كلم الله موسى تكليما ضربك ضرب شديد ضربت صوتا صوست ይሄ عموم وخصوص وجبال اما جمراው ላይ ይገናኛሉ ጫፍና ጫፍ ደግሞ አንዱ ብቻውን ይሄኛውን ብቻውን የሚሄድበት ነው በሉ هذا قول بعض النحويين የሚሉት ይሄ والقول الآخر ሌላኛው قول بينهما عموم وخصوص مطلق ነው فالمصدر أعم مطلقا ነው የሚሉት مصدر عام ነው የሚሉት እነ ضربت صوتا እንሳ እሱ እኮ ናኢብ አይደል ያላችሁት ምትክ አይደለም ስለዚህ አስሉ አለ ማለት ነው አስሉን ነው የምናየው ضربቱ ضربን ቢሰውጥ ነበር ከማሲያት ኢንሻአላህ ስለዚህ ضربን ያለው ነው መፍለ ሙጥለቅ ነው የሚባለው መስደር ነው መፍለ ሙጥለቅ ነው ነዋኢቦቹ እነዚህ አይታዩም የሚሉ ሰዎች አሉ وعلى هذا اذا فلا اشكال فقول ان بينهما اي بين المصدر والمفعول المطلق عموم وخصوص مطلق فالمصدر اعم مطلقا من المفعول المطلق ማለት خير والكل صحيح ምንም እንትን የሚለው ነገር የለውም طيب አሁን ወደ ናኢቡ እንምጣና مفعول مطلق مصدرን ወክለው የሚነሰቡ ነገሮች የአላህ ፍቃድ ከሆነ አልፊየቱ ማሊክ እንቀራቸዋለን ወደ 16 ገደማዎች ናቸው 16 ነገሮች مفعول مطلق ወክለው ይመጣሉ كما أشار إلى ذلك ابن مالك رحمه الله وقد ينوب عنه ما عليه دل كجد كل الجد وفرح الجزل إلى رحمة الله عليه خير ስለዚህ 16 ነገሮች ናቸው 16ቱን እንቆጥራለን ማለት አይደለም ከ16ቱ ምን አንስቷል مفعول مطلق ወክለው የሚመጡ مفعول مطلق ለፊዕሉ ሊሆን የነበረውን በነገራችን ላይ መስደር ከመስደር መተካት ይችላል ይፈልገው ምንድነው ዓሚል የዓሚሉ አስሉ የሚሆን ከነበረው ሌላ መስደር ሊሆን ይችላል ከ16 አንዱ ሌሎች ነገሮች ሊሆን ይችላል ሰይጣን ኢንሻአላህ في محل طيب كذا وسط من على وقد أقيم الوصف على صفة سلما مصدر تتكتو يمتعل جابتوال الوصف يكون نائبا ايش عن الموصوف تموصف تتأقتو يمتعل مثلا تقول وكلا منها رغدا أكلا رغدا نبر وكلا أكلا مفعول مطلق رغدا صفة نو تتكتو متى رغدا صفانو السن تتكتو مدة كذلك مثله اضرب أشد الضرب ضربا أشد الضرب ضربا إيش أشد الضرب ضربا شديدا مالات انجلالا ضربا شديدا نبر ضربا شديدا صفانو لا ضربا فحذف إيش فحذف ضربا من ودك شديد من ودا أشد تكيرو صفة ينبرو تتكا فلا إشكال عليه واضح إذن الوصف يقوم مقام المصدر مفعول مطلق نعت نبر معناته خير ሁለተኛው አላቶች ናቸው አላቱ الفعل ድርጊቱ የሚፈጸምበት የሆነ ዕቃ ነገር መሳሪያ ነገር አላቱ الفعل ይሉታል እሱ فمثلا ضربت صوتا وقد قيم الوصف والآلات سلاله ضربت صوت ማለት በነገራችን ላይ አላንጋ ማለት ነው ምን ነበር አስሉ ይላሉ ይሄን ضربت ضربا بصوت ነበር ይላሉ ضربت ضربا بصوت ያለው ባኢት ተወርቃለ ቢ ያለችው ተግባባን ከዛ በኋላ ضربا ያለው ይወርቃል فحذف المصدر والباء حرف جرنا باء صوتا የሚለው ተተክቶ እሱ ቦታ ላይ ሆነ ማለት ነው وأنيب عن المصدر فأصبح منصوبا بعدما كان مجرورا بالباء معناته واضح يا جماعه ሁለት ታገኛል الوصف والآلة آلة ባይሆን ማንኛውም አለት አይደለም ለምሳሌ ግንድ ለዶርብ አይሆንም ማለት ትልቅ ጉቶ ወፍራም ነገር አይሆንም ለመምቻ መሆን ዶርብ ጋር በተመለከተ ለግሱ መስሪያ መሆን አለበት
ለግሱ መስሪያ የተለመደ ያኒ ዑርፍ ያለው መሆን አለበት እንጂ ዝም ብሎ ማንኛውንም ነገር ማስገባት አይቻልም በሉ وقد قيم الوصف والآلات مقامه ማለት مقام المفعول المطلق والعدد الأثبات مثبت የሆነ عددም ነው እንደዚሁ ይላል والعدد ማለት ቁጥር ይተካል الإثبات ሁለት ነው ያለው الأثبات قال جمع ثبت وهو الماهر ثبت لأنه بالتسكين يرجال يمثلين كما في الخضري بالسكون يدرجوا كما في الخضري رحمة الله عليه بالسكون الآن وعبارة الخضري عند قول الشارح في باب المصدر من يالس بفتح الباء أي بدليل ونقل عن الرو أما بسكونها فهو الرجل الثابت القلب نوم ملوس طيب على كل أثبات جمع ثباتين أوقاتنيوش علماء عندما علم بزيه فن لاي بزيه أوقات لاي تلك أوقات ያላቸው ይቆማል ብለዋል الأثبات የሚለው أقامه الأثبات ነው أقامه فاعل فعل محذوف إن شاء الله كما سأشير في الإعراب الأثبات بفتح الهمزة ከተቀራ أقامه الأثبات ትክክለኛ ዓሊሞች عددንም ከመፍዑል ሙጥለቅ እንደሚተካ አረጋግጠዋል እንደማለት ነው خير الإثبات دم على بكسر إيش الهمز والعدد الإثبات مالت أي المثبت من إطلاق أثبت يثبت إثباتا مصدر من إطلاق المصدر وراتي اسمه فعل والعدد المثبت دم على أونتاوي هنا عدد ما يتكاله طيب إيه الجبان ميلان تقييده كشف النقاب رحمة الله عليه لم يظهر لي وجهه بالإثبات ما قيدوا الجبان ይላሉ እሳቸው لكن ሙለንተና نزهة الألباب የሚባል شرح አለ የሙልሐቱ الإعراب ከበህረቅም እንደዚሁ የተወሰደ አለ عدد መንፍዩ ላይ ሙስበት አልሆነው ላይ መንፍይ ማለት አሉታዊ ነው ሙስበት ማለት አዎንታዊ ማለት ነው መንፍዩ ላይ የግድ በበል መምጣቱ አይቀርምና ነው ይላል ለምሳሌ ما ضربت 20 جلدة على لي بل 40 تلاله منفي ነገር ላይ በበል ካመጣ ደግሞ قلبته الى الاثبات ወደ ኢስባት መቀየሩ አይቀርምና ነው ይላል الله اعلم على كل حال ግን በዚህ መቼም ኢስባት የሚለው ወጅህ አለው ማለት ነው ወጅህ አለው መንፍዩ በመንፍይነቱ አይቀርም እኮ እንደማለት ነው لابد من الاتيان بكلمه بل ثم يقلب المنفي الى المثبت ተማቀብሎ የነበረውን ተቃራኒ ስለሆነ በል የምታዘድከው ወደ ሙስበት እንደሚቀየር ያሳያል ስለዚህ الإثبات ሁሌ ላዚሙ ስለሆነ ነው ሁለቱ ነው الإثبات ባልንበት فلا إشكال الإثبات ባልንበትም በዚህ ተረጋግጧል ባጭሩ ምንድነው የተፈለገው عددም ይተካል مثل قوله تعالى فاجلدوهم 80 جلدة فاجلدوهم 80 جلدة 80 يراهم مفعول مطلق الإعراب جلدة تمييز ነው جلدا 80 ነበር 80 የሆነን جلد ስለዚህ العدد ينوب مناب المفعول المطلق فينتصب العدد على كونه مفعولا مطلقا مفعولا مطلق بمهون يتكال السومان ሶስት ነገሮችን አነሳ المثل مصنف وقد قيم الوصف عند والآلات ሁለት والعدد الأثبات ሶስት ምሳሌውን ተመልከቱ نحو ضربت العبد صوتا ባሪያውን በሰውጥ መታውታል ባለንጋ አሁን ለአለቱ ምሳሌ ነው صوتا هذا على فهرب ስለመታወት ያው ፈረጠጠ ሮጠ ለማለት ነው طيب ይሄ የአለቱ ምሳሌ ነው وضرب أشد الضرب من يغشى الريب من يلابس أن يفعل አጠራጣሪ ነገሮችን የሚሰራን ሰዎችን የሚያስወነጅል ቦታ ላይ የሚያጠራጥር ቦታ ላይ የሚሰራን ሰው ምታው ይላል كما يتكلم مع الأجنبية ይላል ያስቀሩን አጅነብይ ጋር የሚያወራ ሰው ያየው ሰው ያላወቀ ሰው ዝሙት ሰራ ብሎ ሊጠረጥረው ይችላል አየህ አውቃተ الناس في التهمه አየህ ወንጀል ላይ አስገባቸው እንዲህ ያለውን ሰው ምታው ማለት ነው ለማንኛውም هذا مثال للوصف ضربت العبد صوتا ضربت ضربا بصوت ነበር وضرب اشد الضرب ያልከው ደግሞ وضرب ضربا اشد الضرب ነበር ወይም ضربا شديدا ነበር على كل كان وصفا ثم ناب عنه يعدد دمو قال وجلده في الخمر 40 جلدة بخمر مكنيات 40 قرفات قرفوا على ضربه متى في الخمر
بيساوي شو الخم 40 قرفات قرفوا طيب وجلده يالت شو قال من حيث هو ودمن كتملسج لحر نميهون حر مالت باريال هنا سو بخمر 40 نمي قرفوا واسك 8 مچم طبعا قول እንዳለ እናቃለን مختلف فيه هل النبي عليه الصلاة والسلام حدد بالضبط أو لم يحدد هذا أيضا محل خلاف بعمر بن الخطاب جزء ولا 8 عنده هذا من ناقالن لما اليوم هذا مذهب الشافعية رحمة الله عليه خمر يتطاسو عسكري مدد يتطاسو 40 يقرفه ስለዚህ لا حر ማለት وإذا كان عبدا عبد كهونه ግን ባሪያ ከሆነ የحر ግማሽ ስለሚሆን 20 ነው የሚገረፈው 20 ነው የሚገረፈው 40 የሆነው 20ው تعزير ነው إذا رأى الإمام يجوز له أن يعزر ቅጣት ነውና ማረግ ይችላል ለባሪያውም ለሁሉ ማረግ እንችላለን ይሄ ደግሞ የቁጥሩ ነው وحبسه مثل حبس مولى عبده ይሄ አልወስፍ እንዳልነው ወይም ደግሞ ወድርብ አሸደ الضرب እንዳልነው ሁለተኛ ምሳሌ ነው እንጂ አዲስ አይደለም وحبسه مثل حبس مولى عبده ማለት وحبسه حبسا مثل ነበር فحذف الموصوف وأقيم الصفة مقامه موصوف ወድቆ ሲፈቱ ስቦታ ላይ ተተክቶ ነው ሌሎችም የሚተኩ ነገሮች 16 ናቸው ብያለሁ ሶስቱን አንስቷል ሶስቶቹን ከያዝን ለመጨመር ይመቸናል ማለት ነው وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثرا